بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ ما شوتی یوٹیوب چینل ءَ دعوت دیں، ہمے دعا گما کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا اسلام ءِ سمجھگ اور اسلام ءِ سرا عمل کنگ اور اسلام ءِ پیغام ءَ دیما برائینگ ءِ، دیما جو سر رسینگ ءِ توفیق بدے انشاءاللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ جوڑ وش برابر ئے؟ اللہ ءِ فضل و کرم، الحمدللہ۔ واجہ اولی سوال اش انت کہ ما وتی اگر بلوچ معاشرہ ءَ چاراں، اگر کسے جو است دل آزاری معذرت لوٹیں، معاشرہ ءَ چاراں کہ یک گونڈوے اگر یکے کہ پت جو استیں کشتا، آ جو استیں اگر آئی چکے استیں، آ چک تاکہ ہما وقتا قصاصا نگی، تاکہ چک مزن بی، چک چک ءِ قصاصا گی۔ یعنی اسلام ءِ توکا اے قانون استیں کہ ما اگر دگرے را قتل کتا تو آ منی جاگہ منی برات ءَ یا کہ منی جو استیں ناکوزتک ءَ یا منی جو استیں نواسے ءَ قتل بکن۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، اے سوال جواب اش انت کہ قصاص اللہ رب العالمین ءَ فرض کتا۔ قرآن مجید توکا اللہ تعالی فرمانی، یا ایھا الذین آمنوا کتب علیکم القصاص فی القتلی، کہ قتل توکا اللہ رب العالمین ءَ قصاص شمئے سرا فرض کتا۔ الحر بالحر، آزاد بدلا آزاد کشگ بی، غلام بدلا غلام کشگ بی، جنین بدلا جنین کشگ بی۔ ہمے وڑا اگر اعضائے سمجھے نا، پونزے پروشتا تو پونز بدلا پونز، جی۔ چم بدلا چم، گوش بدلا گوش، سمجھے نا۔ البتہ یک ہنچیں چیئے کہ آئی قصاص گرے، مثلاً سر ایں، سمجھے نا، سرا تو چے کنے بلکہ آئی موت واقع بی تو آئی ہما دیت گرگ بی، آئی قصاص گرگ نہ بیتیں۔ جی۔ ہمے وڑا قتل سمجھے نا سہ قسم ایں، یکے گوشن قتل عمد۔ قتل عمد ہما انت کہ تو یکے ءَ ارادہ کتا کشگ ءِ، گوں ہنچیں آلائی ءَ کشئے کہ آ مریت، وتی قصد ہم ارادہ آئی کشگ ءِ گیں۔ جی۔ سمجھے نا؟ تو ادا قصاص فرض ایں۔ اچھا۔ ضروری ایں کہ آئی ءَ قصاص بگر۔ جی۔ بلے رب العالمین ءَ سمجھے نا، امت محمدی ءِ سرا آئی فضل و کرم کتگ کہ آئی ءَ سہ اختیار داتا۔ اچھا۔ پیسری امتانی توکا اے اختیار نہ بوتا، سمجھے نا؟ امت محمدی ءِ توکا اے اختیار ایں، یکے قصاص ایں، جی۔ دومی خون ءِ دیت ءِ زورگ ایں، اور سیمی آئی ءِ معاف کنگ ایں۔ اور معاف کنگ ءِ ترغیب اللہ رب العالمین دیگا ایں کہ معاف کنگ چی درستاں چی بہتر ایں۔ جی۔ اور اللہ تعالی فرمانی کہ معاف کنگ بہادرانی کار ایں، ذالک من عزم الامور، ہما مردمانی کار ایں کہ آہانی توکا ہمے چیزے قوت و طاقت ہستیں، ہر کسی کار نہ ایں۔ جی۔ بلے اللہ تعالی فرمانی ادا ہما چارگ لوٹی، یکے اش انت کہ پیشاور قاتلے کشیت تو سمجھے نا، اے وڑے نا معاف کنگ جائز نہ ایں۔ اے وڑے نا قصاص فرض ایں، ضروری ایں کہ اے وڑے نا قصاص بگر۔ اللہ تعالی فرمانی، ولکم فی القصاص حیات یا اولی الالباب، کہ اے وڑیں قصاص سمجھے نا شمئے سرا یک زندگی اے۔ پرچہ کہ تو یک قاتل معاف کو، آ پدا دومی قتل ءَ کن، یعنی تو آئی ءَ چھوڑ دیگا ئے دومی قتل کنگ واسطہ۔ جی۔ ہاں، البتہ یکے ءَ اچانک غلطی چاہے بو، مردمے کشتے، سمجھے نا، قصدن کش، بلے پدا رندا پشومان بو کہ اف، ما اے بایدیں مکشتیں۔ و آ پدا معافی ءِ درخواست کنت، تو ادا رب العالمین ءَ اصل اش انت کہ اے ہرچی کہ حدود ایں، اشانی نافذ کنوک حکومت ایں۔ جی۔ علماء گوشن کہ پبلک ءَ اجازت نہیں کہ آ وتی بیرا وت بگی۔ اچھا۔ بلکہ حکومت آئی بیرا بگی، اور حکومت اگر بیر نگی، قیامت ءَ حکومت مسئول ایں، گناہگار ایں، تو پرچا آئی بیر نگپت؟ و آ اللہ کرا مجرم ایں گوں حکومت۔ جی۔ سمجھے نا؟ اے ہرچی کہ قصاص ایں یا ہرچی حدود ایں، اشانی نافذ کنوک حکومت ایں۔ جی۔ کہ آ پدا ہما قاتل ءَ بگی، پرچہ کہ عوام ءِ جان ءِ، مال ءِ، عزت ءِ حفاظت کنگ حکومت ءِ فرض ایں، ضروری ایں۔ جی۔ اگر یکے ءَ چاہے حکومت توکا عوام ءَ کشت، حکومت سرا فرض ایں کہ ہما قاتل ءَ گرفتار بکن، ہر کجا چاہے بی آئی ءَ بیاری، اور نوں مقتولاں اللہ تعالی اختیار دنت کہ آئی ءَ قصاص گرنت تو قصاص حکومت بگی، آن سرا جبر کنگ نہ بی۔ اگر آئی ءَ دیت زورنت تو آئی ءَ دیت دیگ بہ بی، اگر معاف کننت تو آ معاف کنگ بی۔ جی۔ سمجھے نا؟ اے سئیں اختیار اللہ رب العالمین ءَ داتگاں۔ جی۔ بلے قصاص ہمائیں کشندہ ءِ کشندہ۔ ہمائی ءَ کشتا، ہمائی جند۔ ہمائی جند، ہمائی جند۔ اگر نہ تو سمجھے نا، برات بلکن گون نہ ایں گون، برات وش نہ بوتا، راضی نہ بوتا، یا آئی ءَ ہچ وڑیں گمانے نہ بوتا گون، تو روے آئی ءَ کشے تو قاتلی ءَ، اے بیرے نہ ایں، قصاصے نہ ایں۔ ہمے وڑا پتیں چکے ءَ قتلے کتا اور آ پت بیچارہ صحیح نہ ایں، یا پت سمجھے نا چکا ناراض ایں یا کجا وڑا ایں اور آ صحیح نہ ایں قتل توکا، اور تو روے پدا آئی ءَ کشے، اے قصاص نہ ایں۔ قصاص ہمائیں کہ ہما کشندہ ءِ کشندہ کشگ بی۔ جی۔ البتہ اگر یکے چک پیدا بوتگ بلے نابالغیں انگا۔ جی۔ سمجھتے نا، آ چونکہ وارث ایں، تو آئی ءِ صلاح آ وقت ءَ بوت کت نہ کن جب تک ہما چک بالغ مہ بی۔ سمجھے نا؟ آ کہ بالغ بی، اگر آ قاتل مو، سمجھے نا؟ نوں اے چک دگہ کشت نہ کن۔ مئے انچو گوشاں کہ واجہ بلوچ خون 100 سال گار نہ بی، یعنی اگر آ یک چکے لافا بوتگ و پتا یکے کشتا، جی ہاں۔ سمجھے نا؟ تو نوں آ چک پدا پیداک بی، نوں پدا یکے حال دنت تئی، سمجھے نا، فلانی ترا کشتا، فلانی ہوں مرتا۔ نوں اے پدا پاد کہ دگہ گونڈوے کشی، دگہ چیزے کشی، اے جائز نہ ایں۔ جی۔ سمجھے نا؟ پرچہ قصاص ضروری انگو۔ جی۔ دگہ یکے گوشاں قتل شبہ العمد۔ منا کشگی نہ، بلے ما یک ہنچیں آلائی ءَ گوں آئی ءَ جت کہ آ آلا کشی۔ سمجھے نا؟ داسی ما جت یا سمجھے نا سنگے جت یا چیزے جت، انچیں کہ آ کشی، بلے منی قصد ارادہ کشگ نہ، تو اشی ءَ بیر گرگ نبی، بلکیں دیت مغلظہ اشی توکا ہستنگو، 100 ہشتر و 100یں ہشترانی توکا 40 ہشتر آ آپسیں ہشتر بباں۔ اچھا، 100 ہشتر توکا 100 40؟ ہشتر، سمجھے نا؟ یا ہما 100یں ہشترانی قیمت۔ اچھا۔ سمجھے نا؟ یا 100 ہشتر، 100 ہشتر قیمت۔ دگہ یکے گوشاں قتل خطا۔ قتل خطا اشیں کہ چہ منی غلطی سبب ءَ کہ کشگ، منا کشگی نہ، چہ منی غلطی سبب ءَ من دگہ شکارے یا پیر کو تو منی تیر مردمی ءَ لگے۔ سمجھے نا؟ یا من راہ ءَ روگا اتاں تو مردمی من جت۔ جی۔ سمجھے نا؟ کجام صورت ءَ؟ اے صورت ءَ ہم بیر گرگ نبی، قصاص گرگ نبی، ادا دیت گرگ بی، بلے ہما کہ آ قاتل، یعنی آئی سبب قتل بوتا، آئی ءَ یا غلامے آزاد کنگی، اگر غلام آزاد کنگ گنجائش نہیں تو 2 ماہ پے در پے آئی ءَ روچگ دارگی۔ اچھا۔ اے کفارہ ہے۔ کفارہ ہے۔ اچھا، جی ہاں۔ باوجود کہ آ دیت آئی سر ہست انگو، اگر دیت آ مقتول مردم معاف کو تو معاف کو، اگر نہ کشگ نہ بی وڑی مردم کہ آئی پرچہ قصداً نہ کشتا۔ اچھا۔ غلطی بنیاد ءَ کشگ بوتا، آئی ارادہ کشگ نہ بوتا، تو اے بنیاد توکا ہما قاتل آ سمتے نا یا غلام آزاد بکن، غلام آزاد کنگ گنجائش نے، 2 ماہ پے در پے آ روچگ بہ بی، اے آئی سرا ضروری ہے۔ جی ہاں۔ سمجھتے نا؟ آ 100یں اشتر ہستاں۔ اگر آ معاف کتا، مردم آ معاف کتا، معاف نہ کتا تو آ دیگی انگو، بلے ادا 40 اشتر آپ حسین نہیں، آ ہم 100 اشتر اور آہانی قیمت سمجھنا دیگی انگو۔ پدا اے صرف آ مردم جن سرا نہ، بلکہ آئی درستیں پبلک سرا، ہمائی رشتہ داران سرا، دوستان سرا واجب ہیں کہ آئی اے خونا بھی دیاں، صرف یکیں فرد سرا نہ۔ اچھا۔ سمجھے نا؟ اگر حادثہ طور پر بو۔ حادثہ طور پر بو۔ اگر نہ قصداً کشت اور پدا مقتول مردم دیت سرا، اے ہما قاتل جند سرا ضروری ہیں کہ آئی خونا درستا بدنگو۔ جی۔ سمجھے نا؟ باقی آدگہ کہ قتل خطا بوتا یا شبہ عمد بوتا، آئی توکا اے دگہ مردم در ہور بنت و آئی خونا دیا۔ سمجھے نا؟ جی۔ مطلب بزاں آئی قتل خطا توکا غلام آزاد کنگ یا 2 ماہ پے در پے روچگ، اے ہم ضروری انگو۔ سمجھے؟ اے کفارہ انگو۔ جی۔ باقی ایک یکے سمجھے نا، تروزتکے کشی، ناکوزتکے کشی، پتے کشی، چکے کشی کہ آ گون نہ انگو قتل توکا، گون نہ بوتگ گون، جی۔ تو اے قصاصے نہ ہے۔ اے وت یک قاتل پدا، اے وت اللہ کرا مجرم ہے اور انسان قتل، خاصتاً مسلمان قتل۔ جی۔ حرام ہیں بالاتفاق، ہچ صورت جائز نہیں۔ اللہ تعالیٰ فرمانی، من قتل مؤمنا متعمدا فجزاؤه جہنم، ہر کسا یک مومنے قصداً کشت، مسلمانے، تو آئی سزا ہمشیں کہ آئی سرا اللہ لعنت ہیں، آ پہ بنانی پہ بن جہنم آئیں، آ چہ اللہ رحمتاً دور ہیں، غضب اللہ علیہ، اللہ سرا زہر ہیں، اللہ غضب آئی سرا ہیں، اللہ لعنت آئی سرا ہیں، آ پہ بن جہنم آئیں۔ تو علماء گوشن کہ مسلمان کشگ ہچ صورت جائز نہیں، چاہے دنیاوی کجا وڑے مسئلے بھی بھی۔ جی۔ کجا وڑیں مسئلہ جنجالی بھی، آئی حل شریعت اسلامی ہے، سمجھے نا، کہ آئی صلاح بکن یا کشت کشارا میل کا پہ کشگا بیت برسی۔ اگر کشت تو آ بلاہیں مجرم ہے، گڑا آئی سرا قصاص یا کہ دیت یا آ معاف کنگ، اے آئی سرا ضروری ہیں کہ آئی سرا ببنتی۔ جی۔